ڇا فرمايو نبي سائين؟ ميهڙ جا وهابي ٻڌن، کڻي اچو ترمذي. ڇا نبيء فرمايو علي فاطمه حسن حسين جي باري ۾ ته انا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم مان محمد جنگ ڪندس لڙائي ڪندس انهن سان جيڪي لڙائي ڪندا انهن سان. مان لڙائي ڪندس انهن سان جيڪي لڙائي ڪندا انهن سان. مان صلح ڪندس انهن سان جيڪي صلح ڪندا انهن سان. واھ منهنجا مديني وارا تنهنجي شان تون صدقي وڃان. هائو يار وڏا انعام ڪرام پيو پنهنجي شاگردن کي ڏي، پنهنجن مريدن کي ڏي، پنهنجي امتن کي ڏي. اڳتي وري نبي سائين فرمايو حضرت علي کان روايت هي ته ان رسول الله صلي الله عليه وسلم اخذ بيد حسن و حسين وقال من احبني واحب هذين واباهما وامهما ڪان معي في درجتي يوم القيامه حيدر ڪرار مولا علي شير خدا ٿو روايت ڪري ته بيشڪ الله جي رسول حضرت امام حسن حسين جي هٿن کان وٺي ڪري فرمايو ته من احبني جيڪي مان محمد عربي سان محبت ڪندا واحب هذين جيڪي هنن ٻنهي سان محبت ڪندا، واباهما وامهما جيڪي هنن جي ابي اما سان محبت ڪندا، ڪان معي في درجتي يوم القيامه قيامت جي ڏهاڙي اهي خوش نصيب مان محمد سان جنت ۾ گڏ هوندا. تو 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 سبحان الله نه ڪئي. شاباس. هيء حديث مبارڪ ٻڌو دل ٺري پوندو. مسند امام احمد ۾ آ ته نبيء فرمايو ته الا ان مسجدي هذا حرام علي ڪل حائض من النساء وڪل جنب من الرجال الا علي محمد واهل بيته علي وفاطمة والحسن والحسين. نبيء فرمايو ته خبردار هن منهنجيء مسجد ۾ هر اها عورت جيڪا حيض سان هجي، هر اهو مرد جيڪو تڙ سان هجي، منهنجيء مسجد ۾ اچي نه ٿو سگهي، حرام اٿس، انهيء جي داخلا ممنوع آهي، بندش پيل آهي. اها عورت جيڪا حيض سان هجي، مرد تڙ سان هجي، منهنجيء مسجد ۾ اچي نه ٿو سگهي، پر الا علي محمد و اهل بيته علي و فاطمة والحسن والحسين، سواء محمد، علي، فاطمه، حسن، حسين جي. کي ئي اڃا نيون حديثان ٻڌائيندومانء. پنجتن پاڪ تڏهن انهن کي چيو ويندو آ. هڪڙي ڏهاڙي عليء عرض ڪيو نبيء کي ته مان رات جو حق ادائي ٿو ڪيان، مسجد نبويء مون اچڻ وڃڻ آ، دروازو حاويليء جو مٽرائي ڏي يا پاڻيء جو بندوبست ڪري ڏياريو مهرباني. ان رسول الله صلي الله عليه وسلم قال لعلي لا يحل لاحد ان يجنب في هذا المسجد غيري وغيرک نبيء سائينء فرمايس ته علي پاڻي هجئي غسل ڪندو ڪر نه هجئي مسجد ۾ هليو ايندو ڪر. ڇو جو مان محمد کي ۽ تو علي کي تڙ پوندو ئي ناهي. هي پاڪ گهراڻو هن پاڪ پاڪ گهراڻو هن. بس هاڻي آيت مبارڪ جو ترجمو. يار ڏيڍ ڪلاڪ تقرير ڪري ويس. مان ڏيڍ ڪلاڪ کان مٿي نه ڳالهائيندو آهيان پر توهان کي مديني واري سائين جي صدقي ۾ هاڻي باقي اڃا 15 20 منٽ ڏيانو ٿو انهيء آيت جو صرف ترجمو ڪيان ۽ شان نزول ٻڌائي پوء مان خير جي دعا گهرندس 15 20 منٽ لڳندا نه ته هي مان کي چوندا ته آيت پڙهيئين ته انهيء جو ترجمو نه ڪيئين اهو ئي اسان جو ڍينگو ڏين. ها يار اها ڳالهه آ الله. ماشاء الله هاڻي توهان مهرباني هڪڙي ڪيو دل کولي هٿ مٿي ڪري سبحان الله چئو پوء آيت مبارڪ جو ترجمو. جماعت جي عشق ۽ محبت کي ڏسان پيو ته اڃا جيڪر ڏيڍ ڪلاڪ ڪيان پر هاڻي طاقت همٿ ناهي، ڇا ڪيان منهنجا بابا؟ الله جي ذات بابرڪات فرمايو ته اجعلتم سقاية الحاج وعمارة المسجد الحرام ڪمن آمن بالله واليوم الاخر وجاهد في سبيل الله لا يستوون عند الله والله لا يهدي القوم الظالمين. الله تعاليٰ ٿو قرآن شريف ۾ فرمائي ته ڇا توهان حاجين جي سبيل، ڇا توهان حاجين جي سبيل ۽ مسجد حرام جي خدمت کي، مسجد حرام جي خدمت کي. انهيء جي برابر ٺاهيو، جنهن الله ۽ قيامت تي ايمان آڻي ۽ الله جي راهه ۾ جهاد ڪيا، اهي الله وٽ برابر ناهن ۽ الله ظالمن کي هدايت نه فرمائيندو آهي. سائين مهرباني ڪري اسان کي يوسف عليه السلام جو قصو ٻڌايو. ها سهڻا لک دفعا ائين واعظ ۾ ٿي ويندو آ ته ٿي ويندو آ پر اڄ ڊل تي اها ڳالهه نه چڙهي آ دعا ڪجو وري ڪڏهن ڊل تي چڙهندي ته توهان کي ٻڌايون آهن وڏي توهان جي مهرباني. رڳو گلن مون ڪم نه ڪڍ، ڪڏهن اهو پنهنجو جلسڙو ڪراء، غلام قادر علي انور وانگر ٻه ٽي رپيا خرچڙو ڪر، پوء سڄو بالتفصيل سڄي يوسف سورت به پڙهان، ٽي ڪلاڪ مان توکي يوسف عليه السلام جو ذڪر هڪڙو دفعو ڪري ڏيانء، الائي ڇا حياتي پوء سڄي عمر پيو ٻڌ. ڳالهه صحيح سڌي ڪبي. صحيح آهي نه؟ هائو. الله تعاليٰ قرآن شريف ۾ فرمايو ته ڇا توهان حاجين جي سبيل ۽ مسجد حرام جي خدمت کي ان جي برابر ٺاهيو؟ هيڏي ماڏي ڏسو سڀ. ڇا توهان حاجين جي سبيل ۽ مسجد حرام جي خدمت کي انهيء جي برابر ٺاهيو، جنهن الله ۽ قيامت تي ايمان آڻي ۽ رب جي رستي ۾ جهاد ڪيا، لا يستوون عند الله، خدا ٿو فرمائي ته اهي الله وٽ برابر ناهن، اهي الله وٽ برابر ناهن، اهي الله وٽ برابر ناهن. هي آيت مبارڪ جو ترجمو ٻڌو؟ نه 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 توهان ڪاٿي ٻڌو. هي آيت مبارڪ جو ترجمو هاڻي انهيء جو شان نزول آيت مبارڪ جو ٻڌو. اسلام ۽ ڪفر واري پهرين لڙائي، حق ۽ باطل جي پهرين جنگ بدر واري لڳي آ، جيڪا رمضان شريف جي مهيني ۾ لڳي هئي، ابو سفيان جي شرارت تي. هوڏو مڪي وارا به سڀ وڏا وڏا بهادر پهلوان تيار ٿيا، ابو جهل نه ڇڏيو ڪو ماڻهو مڪي ۾. هيڏو مديني واري سائينء به پنهنجو قافلو تيار ڪيو، چيائين هاڻي اچن ٿا بابا منهن ڏيڻو اٿو. نبيء سائينء به لشڪر تيار ڪيو، 313 ماڻهو. هوڏي 1300 لشڪر ابوجهل جو ۽ هيڏي نبيء سائينء جو لشڪر هو 313. ابوجهل جي لشڪر ۾ 900 اٺ ها، نبيء سائينء جي لشڪر ۾ 70 اٺ ها ۽ ابوجهل جي لشڪر ۾ 300 ڀلوڙ گهوڙا ها، نبيء سائينء جي لشڪر ۾ ٻه گهوڙا ها، سي به پيرن کان منڊا ها، ابوجهل جي لشڪر ۾ 300 تلوارون هون، نبيء سائينء جي لشڪر ۾ اٺ تلوارون هون، جن کي مٺيا نه ها. سبحان الله واھ دلبر واھ. هاڻي 15 منٽن پوين ۾ ڏئي وٺي بيٺا آهيو. ها نه نه مان ڏئي وٺي بيٺو آهيان. الله ۽ ڪافرن جي لشڪر جو سپهه سالار، ڪمانڊر ان چيف، ابو جهل هو. هيڏي مسلمانن جي لشڪر جو سپه سالار ڪمانڊر ان چيف محمد جي ذات هو. هئي هئي انهن عاشقن جي هٿن کي چميون ڏيان جن محبوب جو نالو ٻڌي ڪري هٿ مٿي ڪيا. ٻڌي. هنن کي سامان تي ناز هو، هنن کي ايمان تي ناز هو. ايمان تي ناز هو. پوء جهڙي مهل جو جنگ بدر ۾ پهتا ته حضرت عباس نبي سائينء جو چاچو ابوجهل جي لشڪر ۾ هيو. ڪافرن ڏي هيو. ڇا ٿو چوي؟ هي مسلمان بيٺا ٿا چون اسان کي اسلام تي ناز آ، هجرت تي ناز آ، ايمان تي ناز آ، جهاد تي ناز آ. اسان ڪعبي جا متولي ناهيون ڇا؟ ڪنجي بردار ناهيون ڇا؟ مسجد حرام جي خدمت نه ٿا ڪيون ڇا؟ حاجين جي لاء اسان به سبيلان لڳائيندا آهيون. بس! حضرت عباس جو ائين چوڻ خدا جبريل کي فرمايو ته کڻ قرآن رب فيصلو ڪيو. ڳالهايو ڳالهايو نه. خدا فرمايو ته ڇا توهان حاجين جي سبيل ۽ مسجد حرام جي خدمت کي انهيء جي برابر ٿا ٺاهيو، جنهن الله ۽ قيامت تي ايمان آڻي ۽ الله جي رستي ۾ جهاد ڪيا اهو آ حيدر ڪرار. هٿ مٿي کڻي ڪري سبحان الله جو جواب ڏي. خدا فرمايو ته عباس ۽ طلحي کي حق ناهي جو انهيء ڳالهه تي ناز ڪن ۽ فخر ڪن ته اسان ڪعبي جا متولي ۽ ڪنجي بردار آهيون، حاجين کي پاڻي پياريندا آهيون. نه! عليء کي حق آ ته ڀلي اهو ناز ڪري. اسلام تي، ايمان تي، جيڪو تلوار هٿ ۾ کڻي ڪري رمضان المبارڪ جي متبرڪ مهيني ۾ روزي سان ڪافرن جا سر بيٺو ٿو ڪٽي. خدا جي ذات جو قسم آ جيڏي مھل وليد ڪافر انھيء مقابلي ۾ آيو تھ بدر واريء جنگ ۾ 1000 پهلوان جي طاقت رکندو ھو وليد. جنھن وقت ۾ جو گھوڙي جي مٿئون سوار ٿي ڪري تلوار کي ھوا ۾ اڏرائيندو آيو و اعلان ڪري ٿو ته ھل من مبارزن ڪهڙو وا مسلمانن جي لشڪر ۾ پهلوان جيڪو مون سان مقابلي ۾ ٿو اچي هڪ هڪ جي مقابلي ۾ ايندو هو. مديني جي سائين حيدر ڪرار جي صورت ڏي ڏٺو. سبحان الله. ذوالفقار هٿ ۾ کڻي اٿيو. چيائين اجازت فرماء، چيائين اجازت آ. جيڏي مهل ٻئي پهلوان هڪ ٻئي جي سامهون ٿيا ته هو وري پنهنجي پهلوانيء تي ناز پيو ڪري. عليء کي چوڻ لڳو، تون مخيار آن، پهريون وار ڪر، ڀلي ڪر، هڪ ڪر، ٻه ڪر، ٽي ڪر، پنج ڪر. توکي اجازت آ، پوء منهنجو وارو آ. عليء فرمايس ته نه، اسان جي اسلام ۾ اڳرائي ڪرڻ ناجائز آ. هي هي. يعني اسلام ۾ اڳرائي ڪرڻ ناجائز آ. ڪيڏو به تون پهلوان آ، اڳ ۾ تون وار ڪر، پوء عليء جو وارو آ. جيڏي مھل ھن روزيدار اھي لفظ چيا. ھن قرآن جي قاريء جڏھن اھڙا لفظ چيا. خاتون جنت جي ور حسنين ڪريمين جي بابي اھي لفظ چيا. ته ھي ڪافر وليد ڪاوڙ ۽ طيش ۾ اچي ويو. چيائين، يار مان هن کي ڪيڏي ته مهلت ڏني، هن کي ڪيڏو اختيار ڏنو، هي وري چوي ٿو ته اڳ ۾ تنهنجو وارو آهي، اسلام ۾ اڳرائي ناجائز آهي. چيائين، ٺيڪ آهي. الله ۽ رسول وڌيڪ ان جو بهتر ٿو ڄاڻي، باقي جيڪو اسان ڪتابن ۾ پڙهيو آهي ته 14 وار عليء جي مٿئون ڪيائين، مولا سائينء ڍال سان 14 ئي وار رد ڪيس. هو الله جو شعر ائين آ. ٿڪجي پيو، پگهر نڪري پيس، بس ڪيائين. مولا علي سائينء جي لبن تي مسڪراهٽ آ، پاڻ فرمايائونس ته گهڻا ڌڪ هنيا ٿي؟ چيائين 14. علي سائين ٿو فرمائيس ته هاڻي مان کي به حق آ ته مان به توکي 14 وار ڪيان نه؟ چيائين بيشڪ توکي حق آ تون 14 وار ڪر. حسن حسين جو بابو ٿو فرمائيس پيو ته مان کي به حق آ ته مان 14 وار ڪيانء پر 13 ڌڪ ڇڏيا مانء هڪڙو عليء جو ڌڪ جهل. ته سهي، جيترو خوش ٿيندين اوترو ونڊ ملندئي. هي پهلوان وائڙو ٿي ويو، چيائين ته 13 ڌڪ مان کي معاف ٿو ڪري، هڪڙو ڌڪ انهيء جو جهل. پر جيڏي مهل حيدر ڪرار مولا علي شير خدا اهو فرمايو ته حفيظ جلندريء دانهن ڪئي. چوي ٿو ته ڪيا نعرا ڪيا نعرا همارا ڀي تو ني اڪ وار وو ڪافر سنڀل ديکائيي الله ڪي تلوار وو ڪافر. علي الله جي تلوار هي علي الله جو شير آ. پاڻ فرمايائينس ته سنڀالجانء پنهنجو بچاء ڪجانء متان پوء چوين ته محمد جي غلام مون کي نه ٻڌايو. جيڏي مھل جو الله جي شير جي گجگوڙ ٻڌئين ته پگهر اڄي وليد کي لهي آيا. اهڙو مسلمانيء جو پاڻ ۾ مادو پيدا ڪر پوء ڇا ٿيندي آ آمريڪا ڇا ٿيندي آ برطانيا. اري تون 24 ڪلاڪ ته گڏهن جون گوئيون ڀڄائيندو ڪڪڙن جون ميليون ڪر مٿو بم هجي لڳندس. جاوا به ويا ته جائي به وئي. ڳالهاء ڳالهاء نه ڳالهاء نه. ڪوڪڙي پٽ. 24 ڪلاڪ مڙس ماڻهن جا ٻار ڪري جوا تي بيهاريون ويٺو آ مار پويس. ڇورا اسڪول ئي پڙهڻ ڪونه ٿا وڃن. پيرو جو کڻو ته سڌو جوا تي ويٺا آهن. لا اله الا الله محمد رسول الله ڪلمي تي اعتبار ڪجانء. ته جيڏي مھل الله اڪبر جو نعرو ھڻي ڪري علي سائينء ھن کي تلوار جو ڌڪ ھنيو ته حفيظ جلندري شاھ نام اسلام وارو بزرگ ٿو عڪاسي پيش ڪري چوي ٿو ته نه پائي ديکني والي نگاھون ني ڀي آگاھي ته ڪب اٺي ڪب گري ڪيسي گري تيغ يد الله. نعري تڪبير نعري رسالة نعري حيدري. هي عبدالخالق سهڻا خدا جو قسم آ چوي ٿو ته مولا جي جيڏي مهل جو ذوالفقار هلي تن اکين کي پتو نه پيو. ڇا ڇا توهان به ڳالهايو؟ اکين کي پتو نه پيو ته انهيء ڪافر وليد جي مٿئون مولا جي ذوالفقار ڪيئن هلي، ڪيئن لڳس، انهيء کي ڪيئن جهنم ۾ پهچايائين. ڌڪ جو تلوار جو لڳو، مٿي ۾ آيس، ٻاڌ ڪيائينس، گهوڙي کي ٽڪر ڪري ذوالفقار اچي بدر جي سرزمين تي کتي. ته ستن ئي آسمانن مان آواز پيا اچن ته ناد ملڪ من السماء يوم بدر يقال له رضوان لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری۔ پوء هيڏو عاشق رسول حاجيء ترجمو ڪيو. چوي ٿو ته يا علي هيء شان بخشي پرتما پروردگار لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. يا علي هيء شان بخشي پرتما پروردگار لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. تون سندس ڪعبي ۾ ڄائين. سبحان الله. جا ادب جي جاء آ. تون سندس ڪعبي ۾ ڄائي، جا ادب جي جاء آ. دشمنن لئه داغ تون، سڄڻن سندي نيڻن جا ٺار. لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. يا علي هيء شان بخشي فرد مان پروردگار. لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. جنگ جي ميدان ۾ محبوب پيو توکي سڏي. جنگ جي ميدان ۾. سردار پيو توکي سڏي. پلڪ ۾ پهچي مٺا هي. پلڪ ۾ پهچي مٺا. ماريائي حرامين جا هزار. سبحان الله. لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. يا علي هيء شان بخشي پرت مان پروردگار. لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. ڪال در 50 مڻڪي. سبحان الله. ڍير خيبر جو قلعو. ڍال در 50 مڻڪي. ڍير خيبر جو قلعو. تيئن اڏايا طاق تو، جيئن واء ۾ اڏرن ٿا وار. لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. علي هيء شان بخشي پرت مان پروردگار. لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. بڙي وا سريلا، بڙي وا سريلا شمل، شمل، شمل. جاڏي دل دل تي چڙهي حسنين جا بابا هڏي. سبحان الله. جاڏي دل دل تي چڙهي سبحان الله. حسنين جا بابا هلي. سڀ ملائڪ پيا ڇلن، مشڪل ڪشا تنهنجي مهار. لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. يا علي هيء شان بخشي پرت مان پروردگار. لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. آ مهيسر ماء پيء سڀني ٻچن سوڌو غلام. آ مهيسر ماء پيء سڀني ٻچن سوڌو غلام. منن من مولا ڏيکاري، منن من مولا ڏيکاري، مرتضيٰ تنهنجي مزار. لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. علي هيء شان بخشي پرت مان پروردگار. لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. پورا 2 ڪلاڪ وائس پيو ٿمايو.